ورزق طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد۔ صلوات بآواز بلند۔ تھوڑی جہی آواز کھول ݙیتا۔ ذکر پاک دی قبولیت واسطے بلند صلوات تلاوت فرمائے۔ گھراں دے وچ اس واسطے مجلساں کرایاں ویندیاں ہن بھئی جے تئیں درود دا آواز ونڄے، اللہ دی رحمت دا نزول تھیندا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بلند تر صلوات۔ دعا ہے مالک جملہ مومنین و مومنات دی عبادت قبول فرمائے۔ اللہ بانیان دا فرش عزا وچھایا قبول فرمائے۔ بانیان دے جو مرحومین ہن، حاضرین دے جو مرحومین ہن، اللہ درجات بلند فرمائے۔ جو بے اولاد ہن، ذکر دے صدقے مالک نیک وارث عطا فرمائے۔ قمر عباس کوں مالک حیاتی آلا فرزند عطا فرمائے۔ اللہ 14 دی زیارات دا سلسلہ جلدی بحال فرمائے۔ سارے مومنین و مومنات کوں مالک کربلا و شام دا زوار بݨاوے۔ اللہ ساݙے حقیقی وارث دا جلد ظہور فرمائے۔ انہاں دعاواں دی قبولیت واسطے صلوات تلاوت فرمائے۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله الذي لا إله إلا هو الملك الحق المبين، والصلاة والسلام على النبي الأمي الهادي المهدي كوكب الدري أحمد المكي محمد المدني، صلوا عليه وسلموا تسليما. وأخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين، اچی صلوات۔ أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: من كنت مولاه فهذا علي مولاه۔ صلوات۔ اے حق پرست سوچ، اے زندہ ضمیر ݙیکھ، بعد از رسول کون ہے جڳ دا امیر ݙیکھ۔ حسن نظر ڈھہا ہی تاں حسن قدیر ݙیکھ، او ݙیکھ دشت وادیٔ خم غدیر ݙیکھ۔ سبحان اللہ۔ حیدری۔ عزیز نے پھوڑی وچھائی۔ اڄ قدرتاً ساریاں مجلساں ساݙے اپݨے عزیزاں دیاں، کوئی امام حسین دے ذاکراں دے ڈرائیوراں دیاں تے کوئی سارے شاگرداں دیاں۔ کیونکہ عزت والے لوگ ہوندن جیڑھے پھوڑی وچھاون۔ اساں انہاں دی حوصلہ افزائی نہ کروں تاں وت کون کریسی؟ اے مجلساں ضروری ہن، اے جیڑھے ہݨ پڑھدے کھڑے ہیں۔ جی۔ ݙو ماہ رمضان وچ ڈائری ݙیکھݨ ݙے، غلط بیانی نہ ہووے، پرسوں انشاءاللہ کوئی گنجائش ہوئی حاضری ݙیسوں۔ کیونکہ منبر تے وعدہ بندہ غلط نہ کرے، ݙو ماہ رمضان ہوݨے ٻاہر ڈائری ݙیہدے ہیں، میکوں کوئی گنجائش ملی، میں انشاءاللہ ضرور حاضری ݙیساں فخر آباد۔ اے مجلساں جیڑھیاں نا سئیں، اے ہن ذریعہ نجات۔ باقی جیڑھا مجلساں پڑھدے ہیں نا، او مومناں کوں تاں ثواب زیادہ تھیندے۔ اساں تاں ہوندے ہیں اپݨے چکراں اچ۔ اے مجلس ہے جیڑھی ثواب بھائیوال ہے، پڑھاوݨ والے دا ہی، پڑھݨ والے دا ہی، سݨݨ والے دا ہی۔ ثواب تاں او وی ہے، بھلا اوں ویلے ثواب ہی تھوڑی جئی رکاوٹ آ ویندی ہے جو میں مجلس پڑھݨی ہے، مثال دے طور کروڑ، جیں ویلے میں ٻیا لانا تے فون آ ویندے میانوالی دا، بھئی 5000، 10,000 زیادہ ݙیندے ہیں۔ ڈرائیور کوں آہدے ولا گݙی پچھاں تے۔ او ثواب تاں اتھائیں رکݨا ہے بھائی۔ اے جیڑھیاں مجلساں ہن، اے ہن ذریعہ نجات۔ امام حسین دے منبر تے کھڑا، نیت نال حاضری کرݨ آیا کھڑا۔ درجات بلند ہوون میرے استاد مرید عباس سئیں لنگاہ دے، او فرمیندے ہوندے ہن، اوکوں امام نہ من سڳدے جیکوں بندے بݨاون۔ امام او ہوندا ہی نہیں جیکوں بندے بݨاون۔ نماشاں ویلے ٻہہ تھیا، روٹی کھا کے دیرے تے ٻہہ تھیا، حقے سوٹے دے بعد امام چا بݨاؤ۔ او فرمیندن، جیکوں بندے بݨاون پیش نماز بݨدا ہے، جیکوں اللہ بݨاوے امام بݨدا ہے۔ مہربانی بھائی، مہربانی بھائی۔ کہیں دی نہ من تے اوندی من جیندا کلمہ پڑھنا۔ کہیں دی نہ من۔ پیغمبر اسلام اوندی نہ منے تاں وت جہنم ہے، وت بندہ مسلمان ہی نہیں رہندا۔ آج تیکوں پیغمبر نظر آسن، مجمع ہے وسیع، مقام ہے خم غدیر۔ توجہ بھائی نیاز حسین۔ اللہ دے نبی دا ہئی آخری حج۔ اے غدیر دا او مقام ہے، اے تئیں رستہ ایہو ہکو آندا ہئی۔ اتھاؤں رستے منتشر تھیندے ہن۔ کوئی سو والے ڳیا، کوئی سخی دے دربار تے ڳیا، کوئی کہیں پاسے، کوئی کہیں پاسے۔ حاجی اپݨے اپݨے گھراں دے راہ تے اٹھ ٹورݨ لڳن۔ آواز قدرت آئی، جبریل، جی رب جلیل، عبادت چھوڑ، زمین دو منہ موڑ۔ حیدری۔ ونڄ اے میݙا حکم نامہ ای، اے ہک خط ای، اے ونڄ کے میݙے محبوب کوں ونڄ ݙے۔ اونکوں آکھ اے کم نہ کیتو تاں وت کوئی کم کیتا ہی نہیں۔ سبحان اللہ۔ خط آئے اللہ دے نبی تک۔ لوگاں پچھے، سرکار، اے کیا ہے؟ بادشاہ فرمیندن، میݙے اللہ نے ہک میݙو حکم نامہ بھیجا ہے۔ او خط دی تفسیر میں تہاکوں تشریح سݨاواں۔ آیت ہک ہوندی ہے، تفسیر اتنے کتاباں لکھی ہوئی۔ بے شک۔ کیویں نا سئیں؟ ایندی تشریح کیتی ہے مرحوم غلام سرور کربلائی، شاعری دے رنگ اچ۔ سخی دی نگری اچ کھڑا، مرکز ذاکری دا۔ ذاکری دا لفظ لفظ سمجھݨ والے لوگ میرے سامݨے بیٹھے نے۔ انہاں آکھے، سرکار، اللہ نے کیا بھیجا ہے؟ پیغمبر اسلام فرمیندن، لکھا ہوئے، بآل خدمت حضور حضرت حبیب محبوب محترم جناب اعلیٰ حضور والا، تہاݙے توݨی ضروری کم ہے۔ سبحان اللہ۔ اتھاں وی خیر ہے تے خیر منگداں۔ تہاݙی پل پل اتے مدامی، امید سکھ چین نال ہوسن، مزاج اقدس طبع گرامی۔ تے ݙیڈھی پردہ بخیر ہوسی، نہال ہوسو سڄݨ تمامی، پیار ٻالاں کوں میݙی طرفوں تے گھر درود و دعا سلامی۔ گھدی اے مکتوب میݙا آندا، تیݙا سنیہڑو میݙا پیامی، ݙیواہے فی الفور وقت اینکوں، منگے جݙاں اذن ہم کلامی۔ میں حال سارا سڄݨ پیارا، ہے کیتا مکتوب وچ رقم اے، تہاݙے توݨی ضروری کم اے۔ حیدری، اے عام خط نئیں، ایں خط کوں تاہیں میں خاص کر سئیں ٹھہا کے لکھیم۔ ویرݨ میݙے پاسے ݙیکھیں، ویرݨ میݙا۔ اے تاں تیݙے گھر دے بندے اتھاں ہوندن، لازے تے ونڄ کے انہاں کوں ݙیکھیں۔ ہݨ میں لازا کھڑا ہاں، لازا توں میکوں ݙیکھ، میں تیکوں ݙیکھ۔ مہربانی، میݙے پاسے ݙیکھسیں تاں جیویں میں روحانیت نال پڑھدا پیاں، تساں اوویں روحانیت نال سݨسو تاں مزید روحانیت ودھسی پڑھݨ دی۔ اے عام خط نئیں، ایں خط کوں تاہیں میں خاص کر سئیں ٹھہا کے لکھیم۔ امر دی لو تے قلم قضا نال مس مودت دی لا کے لکھیم۔ ہم آپ پڑھیا درود پہلے تے قدسیاں توں پڑھا کے لکھیم۔ تیݙے وصی دا، میݙے ولی دا، علی دا نعرہ مرا کے لکھیم۔ حیدری۔ بسم اللہ، علی، بسم اللہ چاچا جی۔ علی دا نعرہ مرا کے لکھیم۔ سجیلا سانول، سجیلے خط کوں، سجیلے ویلے سجا کے لکھیم۔ نہ لاݙلا سوہݨا رس پوویں، کیوں جو خط دا لہجہ وٹا کے لکھیم۔ تاریخی خط ہے، تاریخی ݙینہہ ہے، تاریخی قرطاس تے قلم ہے، تہاݙے توݨی ضروری کم ہے۔ بابا جی، بڑا وݙا مصرع آ ڳیا ہے۔ گو مد گزر ڳئی ہے، یاد ہوسی، مہمان خانے تے آئے ہاوے۔ قدم رنجہ حضور کیتا، ہزار احسان لائے ہاوے۔ تے دست پنجہ ملیندے ہوئے زمین دو تک مسکرائے ہاوے۔ 18 سالاں دی رات تھئی ہئی، جا آئے تے ول سدھائے ہاوے۔ اڄاں تئیں ممنون ہاں تہاݙا، وݙی نوازش، وݙا کرم ہے، تہاݙے توݨی ضروری کم ہے۔ میݙے اللہ کت حیدری، اللہ کت معراج، کت غدیر۔ اے ڳل اڄ یاد پیا ݙیوینے۔ آواز آئی اے، گزریاں ڳالھیں نشانی دے طور تاہیں تیݙو لکھیندا پیاں۔ میں چاہندا تکمیل دین دی ہاں، اخیری نعمت پٹھیندا پیاں۔ جیڑھی عمارت ہے تیں بݨائی، اوکوں مکمل کریندا پیاں۔ میں بعد تیݙے زمین تے یعنی خلیفہ اپݨا بݨیندا پیاں۔ بعد تیݙے زمین تے یعنی خلیفہ اپݨا بݨیندا پیاں۔ تیں کیا ہے کرݨا تے کیویں کرݨا، اے سارا سب کجھ ݙسیندا پیاں۔ ایں خط دی تعمیل وچ پوشیدہ تیݙی نبوت میݙا بھرم ہے، تہاݙے توݨی ضروری کم ہے۔ جتھاں اے خط خیر دا آ پہنچے، اتھاں کوں سئیں ہوش کراوݨا ہے چا۔ اے ڳل ہݨ تساں نہ سمجھیسو تاں ٻیا کون سمجھیسی؟ اتھاں کوں سئیں ہوش کراوݨا ہے چا۔ سارے الحاج صوفیاں کوں سجا کے کولوں ٻلہاوݨا ہے چا۔ فلاں پلاݨا دا جوڑ ممبر، اے خط اتے چڑھ سݨاوݨا ہے چا۔ ہے ہر کوئی رعیت، علی ہے مولا۔ اے ہر کوئی رعیت، علی ہے مولا۔ اے ہر کہیں توں مناوݨا ہے چا۔ میݙا اللہ توں حکم پیا ݙیندے، ہر کہیں توں منا۔ 1.25 لکھ دا مجمع ہے، ضدی لوگ وچ ہن۔ شرم دے ہتھ وچ حیا دا ہتھ ہے۔ عجیب منظر ہا خم تے سرور نبی دے ہتھ وچ خدا دا۔ حیدری۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ ید اللہ ہتھ علی دا بندہ۔ علی اللہ نہیں، اللہ اللہ ہے، علی علی ہے۔ علی تے اللہ چ فرق ݙساں؟ اللہ چاہے ہک ارادے چ 1000 علی خلق کر سڳدے۔ 1000 علی رلے تاں ہک اللہ نہیں بݨدا۔ اللہ او ہے جیندی ہزار ہزار رکعت نماز ہک ہک رات وچ علی پڑھدا ہے۔ مگر اے مننا پوسی علی دا ہتھ اللہ دا ہتھ ہے۔ کہ معنی علی دا ہتھ اوہو کم کریندے جیڑھا اللہ چاہندا ہے۔ بھائی سمجھݨ تے سوچݨ دا فرق ہے، بعد وچ آہدن ذاکر علی کوں اللہ بݨائی کھڑے۔ او اللہ تیکوں ہدایت کرے۔ کیڑھا ذاکر آہدے علی اللہ ہے؟ علی علی ہے، اللہ اللہ ہے، اللہ خالق ہے، علی مخلوق ہے۔ اللہ او ہے جیندی عبادت علی کریندے۔ ہیں؟ کئی ٻیٹھے ہوندے نا، میں جیہے تھوڑے پڑھے ہوئے، پچھے روز ذاکر علی کوں اللہ بݨائی۔ علی دیاں اکھاں، اللہ دیاں اکھاں۔ تھوڑے پڑھے ہوئے نہیں آہدے، ڈھیر پڑھے ہوئے۔ اتنے جیوڑی بابا۔ علی دیاں اکھاں، اللہ دیاں اکھاں۔ کیا معنی ہے؟ علی ݙیہدا اونویں ہے جیویں اللہ چاہندا ہے۔ اعلان سرکار نے کیتا، من کنت مولاہ فہذا علی مولاہ۔ جس جس دا میں مولا، اس اس دا، فہذا علی، ایہو علی۔ ہذا دا معنی اے علی، جیندا ہتھ بلند کیتے۔ فوراً ݙوجھا خط گھن کے جبریل آ ڳئے۔ ݙوجھے خط تے لکھا ہے، اللہ پیا آہدے، بس میݙا دین مکمل تھی ڳئے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پیا آہدے، دین مکمل اڄ تھی ڳئے، نعمتاں تمام اڄ تھی ڳئی ہن، تے میں اللہ دین اسلام تے راضی تھی ڳیا۔ حیدری۔ جیندے بغیر اللہ دا دین وی نہ مکمل ہووے، اوں شہنشاہ کوں علی آہدن۔ پہاڑ اتنا سونا تے چاندی اللہ دے راہ اچ لٹوا ݙے۔ زمین دے چپے چپے تے سجدہ ݙے۔ صفا مروہ دوڑ دی جا تے شہید ہو ونڄ تے کعبے دفن ہو ونڄ۔ جنت دی ہوا نہ لڳسی جے تئیں علی دل اچ نہ ہوسی۔ حیدری۔ مل کے بہت بڑا نعرہ حیدری۔ قصیدہ میرے خیال ہے تہاکوں پراݨا سݨاؤں وی کتھائیں۔ اچھا۔ بچے جی۔ چلو، وہ کاپی بند کر بھائی۔ پراݨے قصیدے اتنے دفعہ پڑھن جو انہاں واسطے کاپی دی لوڑ ہی نہیں پوندی۔ تے تساں اتنے دفعہ سݨن، وت کیا بات ہے انہاں لکھݨ والے لوکاں دی یار۔ تہاݙے ہزاراں دفعہ تے سݨا ہویا، وت ہی حکم ݙیندے وے پراݨا قصیدہ۔ پہلا قصیدہ چاچا جواد حسین دا، جتھاں میں مضمون تے کھڑا نا، انہاں اتھاں ایک بڑا خوبصورت قصیدہ لکھا ہے۔ انہاں دا پھر اپݨے بزرگاں دا قصیدہ۔ او فرمیندن، علی کوں من گھن امام اپݨا، علی کوں من، علی۔ علی کوں من گھن امام اپݨا۔ او مقام خم تے بݨا بکھندا، مقام خم بکھن بکھندا، مقام خم بکھن بکھندا، گواہ ہے تیرا کلام اپݨا، علی کوں من۔ بسم اللہ جوانی ماݨے۔ موالیاں دا ایمان آہدے، موالیاں دا ایمان آہدے۔ جواد پہلا علی the number, موالیاں دا ایمان آہدے۔ جواد پہلا علی the number. توں چھوڑ ضد کوں قرآن آہدے، سݨایا حکم جلی پیغمبر، مقام خم تے بݨا کے منبر، مقام خم تے بݨا کے منبر، ݙکھایا قائم مقام اپݨا، علی کوں من گھن امام۔ بسم اللہ جی۔ تساں جیوو، تہاݙے ٻچے جیون۔ حیدری۔ جوانیاں ماݨو، شعر بڑا وݙا سݨاواں۔ آہدے نے بھئی چھوٹا بندہ ہئی، مخدوم نال، خان نال، ملک نال حسد رکھی رہے، بغض رکھدا ہئی۔ کیا کیتس؟ اوں اپݨے شہر اچ بھڄا چھوڑیس۔ کیا کیتس؟ مخدوم، مخدوم ہے، اپݨا آرام حرام کیتی ودے۔ ڳالھ ہے نا بھئی؟ پوری توجہ، نیاز حسین۔ علی توں کوثر دا جام پیسیں، علی۔ کوثر دا جام پیسیں، علی علی کر تے بݨ قلندر۔ علی توں کوثر دا جام پیسیں، علی علی کر تے بݨ قلندر۔ علی وسارو ذلیل تھیسیں، اگرچہ ہوویں غنی سکندر۔ علی دا دشمن قبر دے اندر، علی دا دشمن قبر اندر، آرام سمجھے حرام اپݨا۔ نعرہ حیدری۔ اچھا جی، رشتہ پردے سلامت رہن۔ ہݨ ہک قصیدہ اپݨے بزرگاں دا چا پڑھوں بھائی۔ اس توں بعد ذکر مصائب، صلوات، تلاوت، اچی آواز نال فرماؤ۔ قصیدہ میرا دادا استاد قبلہ مولوی غلام علی لنگاہ دامن اہل بیت نال ہوون، انہاں دی قلم دا قصیدہ ہے۔ ہزاراں دفعہ دا تساں سݨیا ہویا ساݙا، ہزاراں دفعہ دا پڑھیا ہویا۔ تھوڑی سروس ذاکری چ میں ہزاراں دفعہ پڑھ چھوڑے۔ او قصیدہ تہاݙے جھولے تک پہنچاواں، حکم ہے سارے بزرگاں دا بھئی۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے نے۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے نے۔ تھوڑا جیہاں سوزیاں دا آواز کھول لے تاکہ ٹھیک ہے۔ چݨ چݨ۔ مہربانی۔ دنیا دے وچ جنہاں ٹھوکر قدم دی مار کے مردے جیوائے ہوئے نے، جنہاں ٹھوکر قدم دی مار کے مردے جیوائے ہوئے نے۔ ہر کہیں کوں حق حاصل ہے، ہر کوئی اپݨے اپݨے پیراں دی تعریف کرے۔ ہر کہیں دا حق ہے۔ ہر کوئی ݙسے، میݙا پیر اتنا عزت دار۔ جیویں جیویں کہیں دا مقام ہے، ݙسݨا چاہیدے، مرید دا حق ہے۔ آ میں ݙساواں، ساݙے مدینے والے، نجف والے، مشہد و سامرا و کربلا والے کس اختیارات دے مالک ہن؟ اگر چاہیں زمین کوں کر سما چھوڑن، اگر فقیر کوں یمن دا شاہ بݨا چھوڑن، فقیر کوں یمن دا شاہ بݨا چھوڑن۔ خدا غفار کیتا مختیار، نہ کر تکرار منصر دا، ید اللہ بݨ کے کئی واری لتھے ہوئے سجھ ولائے ہوئے، بݨ کے کئی واری ہوئے نا۔ خیبر دا میدان، نبی سݙیا، علی آئن۔ مرحب تے امیر المومنین دا مقابلہ ہویا، مرحب واصل جہنم ہویا تے ول کیا ہویا؟ مرا مرحب دے لٹ پئی اے، مرا مرحب کھلا جاندا ہے قلعے وچ فوج ترٹ پئی، کھلا جاندا ہے قلعے وچ فوج ترٹ پئی۔ آکھن کافر اساں حاضر، اے زر وافر تیری خاطر۔ صحابی پئے لٹن بھڄ بھڄ، علی لنگر چلائے ہوئے۔ نعرہ حیدری۔ چمن چمن، گلی گلی، علی، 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 علی۔ نگر نگر، علی۔ علی، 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 علی۔ نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام۔ مک ڳئی فضائل دی مجلس۔ ٻہوں لمبا پڑھی کھڑاں۔ چند منٹ اوندی غربت پڑھداں جیندے کپڑے جنت اچوں آئے ہن۔ بابا جی، اوندی غربت پڑھداں جیندے کپڑے جنت اچوں اللہ بھیڄے ہن۔ ہے دو جڳ تے سرداری حسین مسافر دی۔ توں رووݨ تے جڑ ڳئیں تاں تیکوں وی ویݨ سݨاواں۔ کیتی امت نے دل آزاری حسین مسافر دی۔ حسین مسافر دی۔ بسم اللہ۔ او کچھی آلیا، نہ منڈھ لا دا غریب آں، نہ مسافر آں، کݙاں تاں وسدا ای ہاں۔ بابا جی کیویں وسدا؟ ہک وال جو ڈھائے روندی امڑی رہے، ہک وال جو ڈھائے روندی امڑی رہے، نہ کڑیاں نہ سیمی تیر رہے، رت زخم اچوں وہے ودا خاک تے ٻہے، کیوں امت نے عزت وساری۔ شالا بچن جی بابا جی میݙا ویران۔ میں لکھ دفعہ آکھاں، ہک وال جو ڈھائے روندی امڑی رہے، ہک وال نہ کڑی نہ سیمی تیر لائے، رت زخم اچوں وہے ودا خاک ٻہے، کیوں امت نے عزت وساری حسین مسافر۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ جی بابا، جی بسم اللہ۔ ہک وال جو ڈھائے روندی امڑی رہے، ہک وال ڈھائے روندی امڑی رہے، نہ کڑی نہ سیمی تیر لائے، رت زخم اچوں وہے ودا خاک تے ٻہے، کیوں امت نے عزت وساری۔ ایں وسدا تہاݙا سردار غریب کیڑھے ویلے بݨیا ہے؟ اے شیخ ذرا توں کھول ݙسا، اے شیخ ذرا توں کھول ݙسا، کیویں ظلم تھیا وچ کربلا آیا، وقت کیا پیو ݙیہدا رہیا، ڳئی صف ٻچڑاں دی ماری حسین مسافر۔ جی میݙا ویر، جی بابا، جی بابا، لکھ دفعہ آکھاں، اے شیخ ذرا توں کھول۔ وقت کیا پیو ݙیہدا رہیا، ڳئی صف ٻچڑاں دی ماری حسین مسافر دی۔ ہݨ ݙیکھو ݙینہہ ڈھل ڳئے، ایہو ٹائم آ جݙاں زخمی حسین قناتاں دے ٻاہر آ ٻیٹھے۔ آہدا ٻیٹھے میݙیاں تسیاں، میݙیاں تھکیاں۔ اللہ راسی دا سلام، عالیہ سݙائے، حسین اندر آئے۔ بھیݨ دو ݙیکھ کے فرمیندن، اماں ڄائی اُرے آ، کل بیبیاں ٻلاؤ، ڄائی اُرے آ، کل بیبیاں ٻلاؤ، میکوں ڳل چا لاؤ تے دعا فرماؤ، چا معصومہ کوں سݙاؤ، میݙے سینے تے سماؤ، ہے موت دی طرف تیاری حسین مسافر۔ جی بابا، جی بابا جی، جی بابا جی، بچڑے جی، جی میݙا ویر، میں نوکر ہاں، اماں ڄائی اُرے آ۔ توں میکوں سدا، میݙے سینے تے سما ہے، موت دی طرف تیاری حسین۔ فردی ہر شریف کوں دھیاں زیادہ پیاریاں ہوندیاں۔ میݙے امام فرمائے، میݙی دھی سݙاؤ۔ انوں عالیہ سائیں ݙٹھا ہے تاں جناب فضہ معصومہ کوں چائی آندی ہئی۔ بابے تے دید پئی ہے، فضہ دے ڳل اچ ٻانہہ کڈھیاں۔ بابے دے ہاں نال لڳ ڳئی۔ میݙے امام دھی دا سر چمائے، ول عالیہ سائیں دو ݙٹھا ہے۔ وت سر چمائے، ول بھیݨ دو ݙٹھا ہے۔ تے ݙیکھ کے فرمیندے، اماں ڄائی، میݙی وصیت یاد رکھائے، جݙاں شام ونڄائے، ڳل یاد رکھائے، جݙاں شام ونڄائے، ڳل یاد رکھائے، نہ معصومہ توں وسائے کوں کول سمے تے پیار۔ جی میرا ویر، جی میرا ویر، جی بسم اللہ، میں نوکر ہاں، جݙاں شام ڳل یاد رکھائے، جݙاں شام ونڄائے، ڳل یاد رکھائے، نہ معصومہ توں وسائے کوں کول سمے تے پیار کرائے، تے نہ رو ݙیوائے، رل ڳئی دختر بے چاری حسین مسافر۔ جی بابا، جی بابا، جی میرا ویر، جی میرا ویر، جی میں نوکر ہاں، لکھ دفعہ آکھاں، جݙاں شام ونڄائے، ڳل یاد رکھائے، جݙاں شام نہ معصومہ کوں کول سمے تے پیار کرائے، تے نہ رو ݙیوائے، رل ڳئی دختر بے چاری حسین مسافر۔ پہاڑ اتنا ویݨ پیا پڑھدا مصائب دا، آکھے پاک امام دا آخری سلام، پاک امام دا آخری سلام، کیتی بھیݨ کلام، ہک ملاح کوں غلام، اڄ ݙسدی شام ہوسی بھل عام، کیویں ویسی بھیݨ کچاری حسین مسافر۔ بابا۔ جی بابا، جی بابا، جی بابا۔ ایݙا وݙا غریب ہے، جیکوں بھیݨ چڑھایا ہے، جیڑھا ہر کہیں کوں سوال کریندا رہے، او ایݙا غریب آ، اوکوں بھیݨ چڑھائے۔ اوکھا لفظ اڳلا پیا۔ سید مصرع، مصرع۔ مصرع والا پڑھنا۔ آکھے پاک امام دا آخری سلام۔ تھوڑا آواز کھولنا۔ کیتی بھیݨ کلام، ہک ملاح کوں غلام، اڄ ݙسدی شام ہوسی بھل وایام، کیویں ویسی بھیݨ کچاری حسین مسافر دی، کیویں ویسی۔ کھڑ بھائی، کھڑ بھائی، وت او لفظ پیا نا، چڑھایا بھیݨاں، چڑھایا بھیݨاں، لہایا تیراں ہے۔ ٻہوں پراݨے رنگ وچ بابا جی نوں ویݨ پیا پڑھدا، ݙٹھا ویر کوں لہندا گھوڑے توں، ہمشیر جاں صاحب وفا اے، ݙٹھا ویر کوں لہندا، بھیݨ ݙیہدی کھڑی اے، بھرا لہندا پئے۔ صاحب وفا، پڑھ حسبی اللہ، در خیمہ تے یارو جھݨ پئی اے آ ندیمہ۔ وݙا اوکھا لہندا اے، بھیݨ مری نوی کول، عباس بھرا اے، ہائے او جے حکم ݙیوے میݙا چن ویر، تیکوں عالیہ آݨ لہاوے۔ جی بابا، جی بابا، وݙا اوکھا لہندا اے، بھیݨ مری نوی کول، عباس بھرا۔ حکم ݙیوے، اے میݙا چن ویر، تیکوں عالیہ آن لہا۔ کھڑ بابا، کھڑ بابا۔ بڑے رو ٻیٹھے ہو، ہک وین ٻیا ای پڑھنا۔ بھرا کلاں دا ݙٹھے بھیݨ۔ ایویں دروازہ خیام دو ٹریے، فضہ ہتھ پکڑ ڳئی ہے۔ بزرگ ایویں پڑھدے آئے، ݙٹھا جو بھیݨ حسین دی ݙٹھی ہے یارو، جݙاں ویرݨ دی تنہائی۔ کلھا ݙٹھس بھرا کوں۔ ندی ݙٹھی ہے یار، جݙاں ویرݨ دی تنہائی۔ بابرقا ماں خاتون والا اٹھی تڑپ کے دکھیا ڄائی۔ اڄ فضہ آݨ کے ہتھ نپیا۔ فرمیندی ہٹ ونڄ دائی ہے۔ کیوں؟ میکوں پکڑ رکاب لہاوݨ ݙے، میݙا لہہ نی سڳدا بھائی۔ لعنت اللہ علیہ۔ پیر صابر شاہ پند۔ جی بابا، جی بابا، فضہ آݨ کے ہتھ نپیا۔ فرمیندی ہٹ ونڄ دائی، ہائے او میکوں پکڑ رکاب لہاوݨ ݙے، میݙا لہہ نی سڳدا۔ ہک میں پڑھی آواں۔ ہر پاسے مددگار دو نظر کریندا، غازی دے نام سید ہکلاں مریندا، غازی دے نام سید۔ انتظار کربلا دا مولا۔ جی بابا، جی بابا، تیݙا پاک غازی عباس، میں اوکھا پیا لہنا۔ دروازے تے بھیݨ آواز سݨیے، رو کے کھڑی آہدی ہے، آکھیں تاں بر